مستيات بيتنا كما يتوعلو كبرات تخاتاتلتنا أبز قربا أوان حد روسياوي غازيتينيا ناب إيرترا آتيو زدالو فيديو بزوحات تخاتاتلتنا بتقرنيا كترقوم سلز طلبكم ناب كلتا كفالات غيرنا سريحنا يلنا اتقدماي كفالو أب قداي مبرهتن انترنتن زتاكورا نيرو نايلومي كالعين موداتان كفال كأ نختما متصوع زمركات كخونيو فلما جن إذا غازيتينيا أبسمرا نحنت بيت كريستيان بمللايو ناب ودباويت متصوع كيدمو إذا بيت كريستيان كأ زتتأمق كلا زعب كلا موزيك استمهر كلان سبورت تتصوت كلان بيت كريستيان سلازخونت نزي فيديو كترقومن كلخو أبسمعت إتياتن نيرا اتراجيت ايا زي فلت كتما متصوع مسرا أخون أمنا اي حزينة هزب خريقو سلوز قباقن أبزي قريب الله سناي مكتتال أبز بوتا بزو حيكن قرصنينا بدحري منبر غزا امباسادر أمريكا أبسمرا الله أبكن ما يترئيوا زلخم كأ كاتوليكاويت بيت كريستيان سان فرانشيسكو إذا بإيطاليان غزاتي استسرحت بيت كريستيان نزت مسل قد هنصا إيطاليان كابتن فرنساويان غزاتي زحشي ناب أفريقيا أم نغشل أوان ناي إنجليزن ناي فرنسان أركتكتس سرحوهم هنصاتات نرئينا اتم شعو ناب أفريقيا زل أخو زنبرو موياوين اتم زبلصو أي نبرون إيطالياوين جن أب قد هنصاتات أمن أي قدسو نيرم دك أنستي أقلقلتي ويدناقل بتحد شنخ قمت أنكلوا دك تبعاتيو كهنات كأ بزي نبرو إذا بيت كريستيان كابت سرح كبابي 87 عمتات جيرالا ما متصوعك خيد وسينة متصوع أب جماجم كيح بحريس تدكونت ودباويت كتماع كابس مرا أستات 3 ساعات كتبقى عزالك أبقع زخاء تصبق نايم باتات ملك عمدري معزابي كأل أبقع زي بزحات مكاين أيقات أمانن بيمانة أقامجن أب أوان برتا وقالسي استقاطلا وتهدراوان مكاين الرأيا أب حدا نايبابور جالريا ويتحت مدري إزلخو إزون بيت ألاويان استهانسي أسمران متصوعن بناي قطران ترجع طرح زيكونا ولاون بناي بابور حديد تراخيبنين أسمرا أب بريخ بوتا تدبكينا سلازلا اتناي بابور مسمر نمهنات قليل أي نبرن اتناي شعو بابورات لومي كاب تقمو وصعي كوينن دوي لنا لوا كل نجر زحتيلي نبتحت هجر تباهيلو استحدثه ناي 10 كيلومتر زخون ناي بابور حديد الله اتصبق نجرو اتم حديد ايتسرقون قرب متحدداس تتغير اللومون كسرحو يقوليام كمزيوم عينت ناي تحت مدري ناي بابور جالرياتات بزحات اللو اتزحزن ازوم ناي تحت مدري جالرياتات لومي كم هزباوي عين مدري مقلقالومي بز مسمر كاب ودب ناب رئيس كتما أسمرا نبرت تسعنا بابورات كمالا لساي قبا أكوان تنبره كل نجرجن كاب سرح وزاق خوينو عاني إزالو كل تي أب أوان تاليان زنبره أقرقلوتات ماي مبرهتن مقد بابورن لومي يلن عمتا وخاء تخونتات الناقد دي إزغيل إزتر إيوز اللخم حد أوان نايبابور معرفي ويفيرماتا زنبري لومجن معاصو تعاصيو اتناي قدم بابوراتون او ابتناي قدم بوتن دو يلنا لوا امن قد بابور كيترفه اقوام بقيلم اللو بزي كازي كم زتريو كابس مرا نم مصوع كتوردن كلخا قدم زعنوا تانكتات يقاطمخا نابزخونه بوتا ايتاليان ابوت انا لوا اذا تانكي تي 55 زعينتا تانكيا قال تانكتات فريات سوفيت حبرتين نا إثيوبيا تانكتات زنبرا كخونا اللون ازي بتركاويان استهانسي ازون كم تأفل ما استهانسو كوميلي إزالو وي فتسيمو أي تحدثن وي كأ كالئ ملكع أي حزن أبش حنت شعات 261 إيرترا أنصار إثيوبيا برتا وقالس جميرا أبش حنت شعات 209 إيرتراوان نبزة ختما بممتع كاب جزاتي حرا جيروما أب نافال بيز كبيد كوينات نيرو إثيوبياوين نزا ختما كم حسم دبديبوما اتناي شعو ناي دبداب بسلاخا كساب لومي يرئ مخنياتو أب زحالفو 30 عامتات أبزي استغير نجريلن كلهم تم صبقات هنصاتات عنيم كساب حج خا
ብዕንዋቶም ኣለዉ ንዝኽሪ ናይቲ ኣብዚ ከተማ ዝተኻየደ ቃልሲ ግን ብሰለስተ ታንክታት ዝተሰርሐ ሓደ መዘከሪ ቦታ ኣሎ እዘን ታንክታት ብኣፈን ማይ ጃሕጃሕ ከም ዘብላ ገይረን እየን ተሰሪሐን ሎሚ ግን እቲ ካብአን ዝወፅእ ማይ የለን ምጽዋዕ ዓባይ ወደብ እያ ብኹናት ኣመና ስለ ዝዓነወት ብናይ ኤርትራ ዓቕሚ መሊስካ ክትሃንፃ ቀሊል ኣይኮነን እዚ እቲ ጥንታዊ ከተማ እዩ ኩሉ ግን ዓይኒ እዩ ኣብዚ ትካላት ሆቴላት መዘናግዒ ማእከላት ክህልው ነይርዎም ልክዕ ከምቲ ኣብ ሞሮኮን ቱኒዝያን ዘሎ ኮይኑ ግን ኣብ ምጽዋዕ ሰብ የለን ኩሉ ተዓፅዩ ብዙሓት ተኣሲሮም ኩሉ ነገር ተኸልኪሉ እዩ ጽቡቕ ቦታ ነይሩ ግን ሰብ የብሉን ዝሞተ ቦታ እዩ ሕልምልም እዩ ዝብል እዚ ናይ ቀደም ባንክ ሎሚ እንተዝህሉ ገለ ነገር ምገበሩ ትብል ግን ከዓ ዓቕሚ የብሎምን ነቶም 100 ዝኾኑ ኣብዚ ከባቢ ዝተረፉ ውሕዳት ሰባት ኢልካ ባንክን ሆቴልን እውን ኣይክፈትን በጻሕቲ ሃገር የለውን ንወፍሪ ዘተባባዕ ኣይኮነን ኣብቲ ዝበለፀ ዝተባህለ ሆቴል ናይዚ ከተማ 6 ክፍልታት ጥራሕዮም መብራህትን መዝሓልን ዘለዎ እዚ ማእከል ዕዳጋ እዩ ሎሚ ኣብዚ መኻዚኖታት ክህልው ትጽበ ግን እዚ ፍልይ ዝበለ ኣጣምታ ዘለዎ ወዲ እዩ ኣብዚ ዝነብር ዘሎ እንዳሰጎምካ ክትከይድ ከለኻ እዚ ቦታ ሙት ከባቢ ምዃኑ እናበረሃልካ ይመጽእ እቲ ናሕሲ ናይቲ ዕዳጋ እውን ጋህ ዝበለ እዩ ኣብዚ ቡን ብፍሉይ ኣገባብ ክቕሎ ጸኒሕና ንውሽጢ ምስ ሓለፍና ጨና ዘለዎ ናይ ኣእዱግ መቐመጢ ቦታ ተዓዚብና ከም በጽሓ ሃገር ዝዓነዉ ህንጻታት ክትርኢ ሰሓብነት ኣለዎ ኣብዚ ንዝነብሩ ህዝቢ ግን ደንጊጸሎም ኤርትራ ምስ ኩሉ ጽባቐኣ ከምዚ ክትከውን ብሓቂ ሓዚነላ ሰባትን ምዕባለን ኣብዚ ክህሉ ምተገብአ ግን የለውን እዚ መቓብር ነዛ ከተማ ዘመሓድር ዝነበረ ሱልጣን እዩ ኣብዚ ከዓ ሻህ ዘፍልሕሉ ቦታ እዩ ግን ኣመና ረሳሕ እዩ እዚ ትርእይዎ ከመይ ዝበለ ህንፃ መንበሪ ናይ ቀደም መራሒ ሃገር ዝነበረ እዩ ብደብዳብ ነፈርቲ ዝዓነወ ህንፃ እዩ ከዓ ቅድሚ 7 ዓመታት ናብዚ ክመጽእ እንከለኹ ኣብ ናሕሲ ናይዚ ጉሩም ዝነበረ ህንፃ ሓደ ዶም ነይሩ ሎሚ ግን ኣይጸናሐንን ቅድሚ ሕጂ እዚ ህንፃ ኣብ ውሽጡ ሓደ ንብረት ነይርዎ እዩ ኣትየ ተዓዚበየ ነይረ ሎሚ ግን እንትርፎ ደሮና እቲ ኣብ ውሽጡ ዓቂቦ ዝነበረ ንብረት የለን ተሰሪቑ ክኸውን ኣለዎ እወ ኣብዚ ንኣብነት ዓይኒ ምድሪ ነይሩ ኩሉ ትኽውሰድ ዝኽእል ተወሲዱ ሎሚ ወላ ሓንቲ ዝተረፈ ንብረት የለን ኩሉ ነገር ተዘሚቱ እዩ ንኽንደይ ዓመታት ዝተዓቀበ ንብረት ኣብ ሎሚ በፂሖም ጥርሑ ከትርፍዎን ክሰርቅዎን ገሪሙኒ ናብ ውሽጢ ባፅዕ ምስ ከድኩ ኩሉ ተበላሽዩን ዓንዩን ይጸኒሕኒ ባፅዕ ከም ዝበልክኹም ብኹናት ምሕር ዝተሃስየት ከተማ እያ እዚ ነዚ ከባቢ እቲ እንኮ ድምቀት ዝሃቦ ህንፃ እዩ ይኹን እምበር እዚ እውን ህይወት የብሉን ኣብዚ ባራት ክህልው ነይርዎም እቶም መሳኹቲ ግን ኩሎም ዕፅዋት እዮም ዝሕዝን እዩ ጽቡቕ ህንፃታት ይመስል ግን ከዓ ዓንዩ ዝተረፈ የብሉን ባፅዕ ከመይ ረኺብኩም ኢላ ሓቲታትና ጸኒሓ ጽቡቕ ኢልናያ ግን ሓሶት እዩ ኣብ ምጽዋዕ እውን ሕፅረት መብራህቲ ተዓዚበ እቲ ዝበለፀ ዝበሃል ሆቴል ናይዚ ከተማ ነዚ ይመስል እቲ ወናብሩ ካብ ገለ ናይ ቀደም ናይ ኢጣልያ ህንፃታት ዝተሰርቀ ክኸውን ኣለዎ ኣብዚ ሆቴል ኤሌክትሪክ የለን ኣብዚ ባር እውን ብተመሳሳሊ መብራህቲ የለን ኢንተርኔት እውን ከምኡ Why, hello. Hi. How are you? You're fine. Oh, you speak English. How old are you? Hmm? How old are you? I'm fine, thank you. Okay. እዚ ባንክ ዝነበረ ኣብ ኩናት ዝተሃርመ ህንፃ እዩ ብሓፁር ተሓፂሩ ኣሎ ናብ ውሽጡ ንምእታው ንገለ ሰብ ፍቓድ ክንሓትት ኣለና ዕድል ጌርና ተፈቒዱልና እቲ ህንፃ ዓኒ እዩ ኣብ ውሽጡ እውን እንትርፈ ርስሓት ካልእ ኣይረኣዮን ሰባት ነዚ ቦታ
ከም ዓይኒ ምድሪ ይጥቀሙሉ ኣለዉ ጽቡቕ ባንኪ ነይሩ ሎሚ ግን ዝግደሰሉ የለን ሓደ መዓልቲ ባዕሉ ክፈርስ ናይ ኤርትራ ጉዕዘይ ወዲእ ኣለኹ ከምቲ ኣብ ሓንቲ ናይ ሩስያ ህብብቲ ደርፊ ህኩያት ኣይኮኑን ተባሂሉ ዝተደርፈ ኤርትራውያን ህኩያት ኣይኮኑን እቲ ኣብ መንበሩ ዝበቆለ መራሒኦም እንተተኣልዩ ከዓ ክነብሩ ይኽእሉ እዮም ኤርትራውያን ክድሕኑ ዝኽእሉ መራሒኦም ምስ ዝመውት ጥራሕ እዩ ኤርትራ ጽቡቕቲ ሃገር እያ ሙልክዓት ቅርስታት ጻዕራማት ሰራሕተኛታት ዝኾኑ ህዝቢ ኣለውዋ ሎሚ ግን ኣብ ትሕቲ ናይ ኤርትራ ፀሓይ ኩሉ ነገር ይሓርር ኣሎ ንመጻኢ ዝኸውን ብልጽግና ኣይረኣይን ኣነ ናይ ኤርትራ ሚኒስትሪ ቱሪዝም እንተዝኸውን ሓደ ጭርሖም በልኩ እታ ጭርሖይ ከዓ ኤርትራ እታ ኸመይ ዝበለት ዘጥፋእናያ ሃገር ምኾነት ከም በጽሓ ሃገር ንሒደት መዓልታት ኣብ ኤርትራ ክትጸንሕ ጸገም ኣይኮነን ኣነ ብውልቀይ ግን ንንውሕ ዝበለ ክቕመጥ ወይ ኣብዚ ክነብር ኢለ ኣይመወሰንኩን ኣብ ቀይሕ ባሕርን ኣብ ባሕርን ናይ ባሕሪ ሃገር ስለ ዝኾንና ነቲ ዘለና ዕድል ብግቡእ ክንጥቀመሉ ክንክእል ኣለና እዚ ኣህጉራዊ መተሓላለፊ ማይ ኢንተርናሽናል ዋተርዌይ ኣብኡ እንታይ ኣለና ባፅዕ ሉል ትበሃል ነራ ናይ ቀይሕ ባሕሪ ሉል ኮይና ተሪፋ የላን ሉል ኣይኮነት ወላ ገለ ኮነት ኣበይ ኣለዎ ባፅዕ ኣላ የላን ዓሰብ ኣላ የላን መስትያት ቤትና